توکا نبی علیہ السلام سیرت کہ استے عملی بو، آ معاشرہ استفادہ کتا، آ معاشرہ دیما شتا، آ چاگرد باز ترقی کتا، آ ریاست کہ استے باز نیک نام بو دنیا توکا۔ فرد بہ بی اگر آ ظاہری طورا منافقت اظہار کو، فقط ظاہری اندازہ سیرت تذکرہ کو، عملی طورا ہچ چیز قبول نہ کو، اختیار نہ کو، آئی انفرادی زندگی توکا ما گندیں کہ آرا زوال ہے۔ اور اجتماعی ریاستانی زندگی تہا ما چارگائیں، کجا ریاست نبی علیہ السلام نام گوما مذاق کن، مذاق معنی یعنی اے نہ کہ تو نبی علیہ السلام نعوذ باللہ توہین کنے، نہ، تو آئی نام گو محبت گرے، بلے آئی کارانی سر تو کار نہ کنے، آئی کارانی سر تو عمل نہ کنے، آئی گشتگیں فرامین کہ استیں آ تو نظر انداز کنے، تئی عدالت چیشی فارغ ہیں، تئی گلی و محلہ چیشی فارغ ہیں، تئی بازار، تئی انداز تجارت، تئی بینک، اے سجیں کہ استیں نبی علیہ السلام گشتگیں احکامات برخلاف روگا ہیں۔ تو ما پدا چہ کجا نیمگا ما اے توقع داشت کنے کہ مئے ریاست کہ استیں دیما روتیں، آ ترقی کاں، آئی خرابی ختم باں، آئی توکا بدامنی جاگہ امن کہتے ہیں، آئی توکا ناوشی جاگہ وشی کہ استیں آ پیداک بی۔ ظاہر ہے یہ چیز فطری تقاضا ہیں، کجا فطری اصولانی سرا ما عمل کنے، آئی تقاضا کہ استیں پورا باں۔ عمل نہ کنے، گڑا آئی تقاضا کہ استیں آ ہمیں وڑا لونجانا۔ باز جوان۔ جی شرفدار، گپ و مجلس بوگا ہیں، واجہ مولانا عبداللہ کاشمی باز براہداریں گپ جنگا ہیں، تو لازمی اللہ دلانی آوازا سرپدیں، دلانی گپاں سرپدیں، چیریں نزاں، او ما چیزاں چیر دات نہ کنیں، ما دیما دگریں، پشتا دگریں، او حضرت محمد صلی اللہ علیہ وسلم کردار و سیرت لازم ایدگہ قوماں، راجاں زرتا و مروچی کامیاب و سوبمند بوتگاں، وتی ملک، وتی قوم دیما برتا، و بلے ما نمود و نمائش کنیں، تقریب و پروگرام وتی جاگہ شریں بکنے، بلے عملی طورا مئے کردار ہم ہما وڑا بہ بی کہ انچو کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ گوشتگیں گپاں یا آئی ءِ کردار یا اللہ تعالی ءِ قرآن شریف ءَ کہ آئی نازل بوتا و آئی ءِ گپاں ما بادیں عملی مظاہرہ بکنیں، وترا جوانیں و اصلیں مسلمان بکنیں۔ اسلام ہم انسانیت ءِ گپا جاں، جوانیں اخلاق ءِ گپا جاں، ہما کانود و رہبند ءِ بابت ءَ گپ جاں، ایمانداری ءِ گپا جاں، بلے ما اے چیزاں بالکل وتی توکا یا وتی چاپ و چاگرد ءَ نہ گندیں۔ تو اے وڑا ما اللہ پہ لہتیں چیزاں رد دات نہ کنیں، اللہ دل ءِ رازاں سرپدیں۔ ما نوں ماریا وقاص نیمگا رویں کہ مارا یک نعتے وش بکنائیں۔ جی۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ، رب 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 سبحان اللہ، لا الہ الا اللہ، حسبی ربی جل اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا خبر، کیا سزا مجھ کو ملتی، کیا خبر، کیا سزا مجھ کو ملتی، میرے آقا نے عزت بچا لی، پردیسیاں میری مجھ سے لے کر، کالی کملی میں اپنی چھپا لی۔ کیا خبر کیا وہ عطا پر عطا کرنے والے، اور ہم بھی نہیں ٹلنے والے۔ وہ عطا پر عطا کرنے والے، اور ہم بھی نہیں ٹلنے والے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیسی چوکھٹ ہے ویسے بھکاری، جیسا داتا ہے ویسے سوالی۔ کیا خبر کیا سزا مجھ کو ملتی۔ میں مدینے سے کیا آ گیا ہوں، زندگی جیسے بجھ سی گئی ہے۔ میں مدینے سے کیا آ گیا ہوں، زندگی جیسے بجھ سی گئی ہے۔ گھر کے اندر فضا سونی سونی، گھر کے باہر سما خالی خالی۔ کیا خبر کیا سزا مجھ کو ملتی۔ میں گدا ہوں مگر ان کے در کا، وہ جو سلطان کون و مکاں ہیں۔ میں گدا ہوں مگر ان کے در کا، وہ جو سلطان کون و مکاں ہیں۔ یہ غلامی بڑی مستند ہے، میرے سر پر ہے تاج بلالی۔ یہ غلامی بڑی مستند ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بس، بس۔ میرے سر پر ہے تاج بلالی۔ کیا خبر کیا سزا مجھ کو ملتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے آقا نے عزت بچا لی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، باز زبردست۔ اشت ماریا وقاص کہ باز وشیں آواز ءَ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ یاد کت، توصیف و ستا کو۔ لازم آئی کردار پہ بنی انسان ءَ یا پہ انسانیت ءِ ہاترا المی ایں کہ آئی ءِ جوانیں گوشتن بوتگ کہ آہانی سرا مارا عمل کنگی ایں، گوں دل گوں وتی زندگی توکا جوانیں بدلی آرگی ایں۔ تو انچو کہ واجہ مولانا صاحب ءَ گو لازم ڈسپلن یا قانون ءِ سرا عمل کنگ یا رہبندانی سرا عمل کنگ گران ایں، بلے ایشی فائدہ باز ایں۔ پرچہ کہ قدرت ءِ وتی نظام ءَ بچار کہ آ یک رہبند اصول ءِ تہا ایں، تو لازم ایں اسلام ہم یک اصول و رہبندے مارا پنت و نصیحت ءَ کن۔ تو آئی ءِ سرا مکمل عمل کنگ مارا درستاں لوٹی، گڑا ما اصلیں جوانیں مسلمان بیں یا ما محمد صلی اللہ علیہ وسلم ءِ شر امت بیں۔ تو اے بابت ءَ مارا جیڑگی ایں کہ ما، مئے کردار و عمل و پیشدارگ اے چیز ءِ نیاما معائنہ بکنیں کہ ما چچو فرق کنگا ایں۔ ما وتی جند ءِ توکا دگہ مردمے ایں و ظاہری مئے حالت دگر ایں۔ اے حوالہ اگاں چارگ بی، اللہ تعالی پدا ما گپا جناں کہ دل ءِ رازاں زان، تو بعد ما وتی ایمان ءَ، وتی دل ءَ جوان بکنیں، گڑا ما جوانیں مسلمان بوت کنیں۔ مولانا صاحب، میر احمد کاکڑ مئے پروڈیوسر ہمے جستا ایں کہ لازم اے معاملات کہ ہستاں، ہما جہالت و ہما رپت روپی و کرپشن و خیانت و دھوکہ دہی، ہر معاشرتی مئے ہستاں۔ تو چے سرپد بے کہ مئے ہما کہ عالم و زانتکار بواں یا ریاست جند وت بی، یا مئے ہما رہشون بباں کہ پارلیمنٹ و صوبہ اسمبلی، قومی اسمبلی، حکومت جند، ریاست، حکومت و ہما مولانا و ہما مفتی و ہما زانتکاریں مردمانی چے وڑیں رولے بوت کن کہ اے سوسائٹی توکا انچیں رہبند بیاری کہ مردم آنی سرا عمل بکناں، پہ دل و ستک بکناں، انچیں راہ و در پچ بکناں و اصلیں اسلام ءِ گنجائش بوت کن۔ جی۔ اے باز جوانیں چیز ایں کہ شما ایشی نیمگا اشارہ کتا۔ اے علماء انسانیات کہ انسانی اعمال و انسانی کردار سرا آیاں ریسرچ و تحقیق کرتا۔ جی۔ سجیں مردم ہمے گوشن کہ انسان کہ استیں ظاہر خیر و شر مجموعہ ایں۔ جی۔ یک نیمگا یعنی شری و شری کہ استیں، آ دوئیں چیز انسان تہا موجود ایں۔ ہاں۔ اور شری کردار و شری لہتے تو چے گوشے کہ مثلاً ایشانی ما قیادت یا قائدین آہو موجود ہیں معاشرے تہا۔ اور شری کردار ہو موجود ہیں۔ یہ دوئینانی مقابلہ ہیں۔ انسان کہ استے ایشی سرا دوئینانی اثر کہ استے آ کپی۔ تو یہ فطری چیزیں کہ انسان چہ شری نیمگا، ضرور شری نیمگا کہ استے آ رو۔ روت۔ شری وتی راہ یلہ دنت تو شری نیمگا روت۔ اے کیفیت ءَ ریاست ءِ کردار کہ استے آ مئے دیما کہ۔ جی۔ ریاست، بے ریاست علاقہ، بے ریاست ملک، مردم، چاگرد، آئی تہا ما اے گوشت کنیں کہ اودا چشیں یک کردار نیستیں، چشیں یک نظام یا سسٹم نیستیں کہ آ مردمانا چہ شری ءَ چہ ایشانی راہ بندگ بہ بی۔ جی۔ اور چہ شری نیمگا ایشان آرگ بہ بی۔ اے وڑیں سسٹم کہ استیں آئی توکا نئے۔ ایشی واسطہ مئے کرا جواز موجود ہیں۔ بلے یک باقاعدہ ریاست کہ کجا جاگہ موجود بہ بی، اودا باید خال اے وڑ بہ باں کہ آ ترا چہ شری ءَ، شری نیمگا روگا چہ میلیتے۔ تئی ہنچے ماحول پیدا بکن، یک ہنچے انوائرمنٹ پیدا بکن، جزا و سزائے قانون بہ بی، قانون و رہبند بہ بی۔ نمونہ و ماڈلز موجود بہ باں تئی دیما۔ انصاف بہ بیت۔ انصاف بہ بی، اور ہر کس کہ نیکی کنوکیں، آئی واسطہ یک جزائے عمل موجود بہ بی، ہر کس کہ بدی کنوکیں، آئی واسطہ یک سزائے عمل بہ بی۔ اے مختلفیں انچیں یک ٹولز ہیں کہ ایشی نتیجہ ہا معاشرہ کہ استیں آ وت مہ وتا قانون سرا، ضابطہ سرا، اخلاق سرا اوشتی۔ جی۔ اگر کجا جاگہ کہ ما انچو کہ گوشتہ کہ اودا سسٹم و نظام نیست ہیں، اودا و ملامت نہ۔ لیکن اگر یک ریاست وترا گوشگا ہیں کہ من ریاست ہاں، تو ریاست واسطہ، پدا اسلامی ریاست، آئی واسطہ باز ضروری ہیں کہ آ اسلامی قوانین نا کہ استیں آ بایدیں کہ نافذ بکاں اور آئی طریقہ را اختیار بکاں۔ ہما حکمت و ہما تدبیر کہ واجہ علیہ السلام وقتے کہ نبی بو اور آتک انسانانی دیما، کجا طریقہ اختیار کرتا، کجا اندازہ وتی معاشرے تطہیر کو، آئی صفائی کو، پاکیزگی آئی توکا راسخ کو۔ جی۔ اور چہ شری و نجاست کہ استیں چیشی دور کو۔ آ سجیں تفاصیل کہ استیں مئے کرا موجود ہیں۔ یوکا نام اسلامی ایر کنگا و ما اسلامی نہ بیں۔ تانکہ ما وتی کردار و عمل نتیجہ ہا وترا اسلامی ثابت مکنیں۔ جی۔ مئے عدالتی نظام، مئے فوجداری قوانین نظام، مئے تجارت، مئے تعلیم، مئے پبلک تربیت ادارہ کہ آئی توکا مئے سجیں کریکولم ہے، مئے نصاب ہے، مئے تعلیمی درسگاہ ہاں، درا چہ گونڈیں مکتبہ چہ بگر تا یونیورسٹی ہے تعلیم۔ ایشی توکا